السلام علیکم ویورز، میں ہاں سید وقار، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سید وقار آفیشل۔ ویورز، کیا حال چال ہن؟ امید کرینداں تساں سارے بھرا ٹھیک ہوسو۔ الحمدللہ میں وی بالکل ٹھیک ٹھاک ہاں۔ ویورز، تساں ݙیہدے پئے وے میرے منہ چہرے دے اُتے نا تہاکوں لائٹ نظر دی پئی ہوسی۔ عامر بھائی نے اڄ لائٹنگ کر کھڑائی ہے گھر دے وچ۔ تے تہاکوں پتہ ہے سویرے ہے 14 اگست تے اڄ ہے 13 اگست۔ تے رات دے ٹائم لائٹنگ کر کھڑائی۔ تے جھنڈا وی لا کھڑایا ہے عامر بھائی نے۔ پہلے اساں چھوٹے چھوٹے ہوندے ہاسے تے سکول وی پڑھدے ہاسے، ساکوں شوق وی بڑا ہوندا ہا اس ٹائم، جھنڈیاں وغیرہ گھن آندے ہاسے، او لیندے ہاسے۔ اساں 1 اگست کول گھر وچ جھنڈیاں لاوݨیاں شروع کر ݙیندے ہاسے، 14 اگست تک نا جھنڈیاں لیندے رہندے ہاسے۔ اس ٹائم ساکوں شوق وی بڑا ہوندا ہا، شوق تاں ہݨ وی ہے پیا، ہݨ کچھ مجبوریاں ہن پئیاں، کم تے ہوندے ہیں، مصروفیات ہوندی ہے، اس وجہ نال جھنڈیاں وغیرہ کائنی لائیاں۔ اڄ عامر بھائی نے کلھے کر کھڑائی ہے لائٹنگ۔ میں تاں ہامی کم تے، تے گھر آیا تے لائٹنگ کر کھڑائی ہے، ݙیکھ تے بڑا دل خوش تھیا میرا۔ اللہ پاک ساݙے ملک کوں ترقی ݙیوے تے ساݙے ملک دی حفاظت فرماوے۔ اے تاں عامر بھائی نے کلھے ہی لائٹنگ کر کھڑائی ہے، تہاکوں ݙکھیندا پیاں میں لائٹنگ۔ اس جگہ تے وی لائٹنگ تھئی کھڑی ہے گھر دے اندر، تے چھت دے اُتے وی عامر بھائی نے لائٹنگ کر کھڑائی ہے۔ اے تساں ݙیکھ سڳدے وے، نال جھنڈا وی لا کھڑایا ہے، او تہاکوں نظر دا کائنا پیا ہوسی کیونکہ اندھیرا ہے پیا۔ انشاءاللہ سویرے تہاکوں ݙکھیساں جھنڈا۔ سویرے ساݙی کالونی دے وچ پروگرام ہے پیا 14 اگست دا، انشاءاللہ او وی تہاکوں ݙکھیساں۔ ویڈیو وی لائک کرے تے چینل کوں سبسکرائب جنہاں بھراواں نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ اوکے، اللہ حافظ، ملسوں کل دی ویڈیو وچ۔